Nada güzel ki. Şu ağamız güzel iş karın ki eskerin madde. Esna şu kalasın battı ki. Esna şu zemin. Şuna ikra. İşime mumi, işime babu. Esas şu bari bir amar beri. Eşi maaş kumu sütro. Zas akku hasmen. Zas akku bedav neyiz alaj karna unisam kiyin. Eşinin kahin de takar. Şükür ağamız güzel iş ki. Eskerin madde. Eşinin kalasın battı ki. آج چھو مسیام اگر اس کا مدد کر اچھو موج بچاؤں سوری اس گونو منستم گزار کشید اس چھو مانن اپیل چھو کرن یہ عوام اس کی اس گس پانس جلدی جلدی سامن اس کرو پانی ماج علاج اس گس موج بچاؤں یہ ویڈیو کرن شیئر زیاد خوش زیاد اگر نکوش طاقت چھو پانس ترانو سم یہ ویڈیو کرن زیاد خوش زیاد شیئر کہ یہ وائد تمام لکن تام کہ ایسے کن مدد کرے عوام اس کرتاو مدد میں چی بینی امن چن تیوت گزارا کہ اگر کیم مہربانی کری ہے اس طرح ہی ان کیم بچار ام سن جان بچا ہی ان کیا ہے یہ چن تیوت گزارا سمس ام چی بچار باچی زو ام چی گریب تو گربت سمس بستاز بستاوان اکن ہن زمین تیوت چکنو گزارا کہ زمین تیشا کام ہوئی پیل کارن عوامس گل چھ زانن زون جان بچو یا زان لون مش روزن دیو سرا کال یہ ہسمہ خانداری یمساو اکوسمس شٹروک اشکنو پت علاج کرت کی امس تھو پت دوا